ایڈووکیٹ عبدالرزاق کوش کیس ءَ عمران خان ءَ ذاتی بستار ءَ 26 جون ءَ بلوچستان ءَ طلب کنگ بوتگ۔ جے I T ءَ پی ٹی I ءِ سروک طلب کتگ۔ پولیس ءِ بنشون ءِ ردا آ ضابطہ فوجداری شق 160 ءِ درچ ءَ نوٹس دیگ بوتگ۔ پی ٹی I ءِ سروک ءَ اے نوٹس لاہور پولیس ءِ وسیلہ ءَ دیگ بوت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ جسٹس قاضی فائز عیسیٰ ءِ چیف جسٹس آف پاکستان ءِ بستار ءَ تعیناتی کتگ۔ صدر ءِ ماڑی ءِ پریس ریلیز ءِ ردا چیف جسٹس عمر عطا بندیال 16 ستمبر 2023 ءَ ریٹائرڈ بیت۔ قاضی فائز عیسیٰ نوکیں چیف جسٹس ءِ بستار ءَ 17 ستمبر ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ چہ ترکمنستان ءَ چہ گیس پائپ لائن ءِ وسیلہ ءَ پاکستان ءَ آرگ بہ بیت، گوادر ءَ دنیا ءِ جتائیں ملک کارخانہ جوڑ بہ کناں۔ مئے پلان ہمیش انت کہ چین ءُ یورپی ملک ءَ ہم گوادر ءَ فیکٹری بہ جناں۔ سینٹرل ایشیا انرجی کیپٹل انت۔ ما گوادر ءَ توانائی بنجل جوڑ کنگ لوٹیں۔ تربت ءِ دمگ ملک آباد ءَ ٹرانسفارمر ءِ لنک ایر کنگ ءُ گوستگیں 5 روچ ءَ لین ءِ بیجار ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ زالبول ءُ چکاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پولیس تھانہ روڈ ءَ ہم بلاک کتگ ءُ ضلع انتظامیہ ءِ کارگس ءِ دیما زہرشانی کتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ ہمک 3 کلاک ءَ پد کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوہگا انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان ءَ۔ بازیں دمگانی مردمانی گوشگ انت کہ مئے دمگاں 12 کلاک ءَ لین نیست۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءَ گوں ما وعدہ کتگ، آئی ءِ وعدہ ءِ سرا اعتبار کنگ ءَ انت۔ بنجاہی سرکار ءَ ہار ءَ اثرمندیں مردمانی واستہ فنڈ دیگ ءِ سرا راضی انت۔ ہار ءِ مد ءَ 25 ارب کلدار ایر ہم کتگ۔ بنجاہی سرکار ءَ چہ ہم کمک لوٹتگ، ہما فنڈز دیگ بوتگ انت۔ ما فنڈانی سرا سدک نہ آں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ کہ اے جاورانی تہا بجٹ پیش کنگ بوتگ، اے بجٹ جوانیں، دیمے سال ءَ ہما ریلیف ءِ جاہ جنگ بوتگ آ بہ رساں۔ گوستگیں روچ ءَ میثاق معیشت بوتگ، راج ایشی ءِ سرا وش انت۔ یک مردمے ءَ میثاق معیشت ءِ سرا گامگیج زرتگ۔ صوبائی وزارت ءِ وزیر انجینئر زمرک خان اچکزئی ءَ گوشتگ، بلوچستان ریونیو اتھارٹی ءِ مد ءَ 43 ٹیکس ءَ کمی کتگ، بلوچستان ءِ مردم گیشیں ٹیکس دات نہ کناں۔ دیمے سال ءَ 111 ارب کلدار ءِ ٹیکس گیشی کنگ بوتگ، بلوچستان ءَ دری سرمایہ کاراں موہ دیگ ءِ واستہ گامگیج زورگ ءَ انت۔ ڈیرہ مراد جمالی ترندیں گرم، درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ ترندیں گرم ءَ ڈی ایچ کیو ایڈمٹ برانچ ءِ لین گوستگیں روچ ءَ برگ بوتگ انت۔ ہسپتال ءَ داخلیں نادراہ جنجالانی آماچ ءَ، ہسپتال انتظامیہ نادراہاں آسراتی دیگ ءَ ہم گامگیج زورگ ءَ نہ انت۔ چریشی ءِ سبب ءَ نادراہ جنجالاں گوں دوچار انت۔ اوستہ محمد ءَ گران نہادی ءِ سبب ءَ بلوچی چوٹ جوڑ کنوک ہم تکانسر ءُ پریشان انت۔ چیز گران بوہگ ءِ سبب ءَ آہانی بیپار ءِ سرا ہم اثر کپگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ عید ءِ سیزن ءَ چوٹ ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بوتگ، چریشی ءِ سبب ءَ ما عید ءِ وشی نیم سون انت۔ خاران ءَ مزنیں عید ءِ درگت ءَ دلوتانی منڈی سمبھائینگ بوتگ۔ اے سال ءَ سرین فروشی گران نہادی ءَ قربانی ءِ دلوت لس مہلوک ءِ دزرس ءَ ڈن انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہما دلوت کہ گوستگیں سال ءَ 15 ءُ 20 ہزار ءَ رستگ ءَ، اے سال ءَ 25 ہزار کلدار ءَ گیش بہا بوگ ءَ انت۔ گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ ءَ گوشتگ، افغان پناہ گیرانی سبب ءَ مئے ہسپتال، بازار، اسکول ءُ دگہ جاہ باز اثرمند انت۔ پاکستان ہمک سال 800 ڈاکٹرز، انجینئرز بے روزگاری ءِ سبب ءَ ملک ءَ یلہ دیگ ءَ روگ ءَ انت۔ افغان پناہ گیرانی جیڑہ یک میان استمانی جیڑہ ءِ جوڑ بوتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءِ میئر گچین کاریانی کالعدم قرار دیگ ءِ واستہ الیکشن کمیشن ءَ درخواست داتگ۔ میئر ءُ ڈپٹی میئر ءِ گچین کاری ءَ ہرچی بوتگ کہ درست زاناں۔ میئر ءِ گچین کاری ءَ باسک آوار جنگ بوتگ ءُ سندھ ءِ ہما حالیں درستانی دیم ءَ انت۔ مستونگ ءِ دمگ کھڈ کوچہ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مسافر ویگن ءِ چپی بوہگ ءِ سبب ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہشت مردم ٹپی بوتگ۔ ہالانی ردا مسافر ویگن ءِ ٹائر برسٹ بوتگ، چریشی ءِ سبب ءَ ویگن چپی بوتگ۔ ٹپی اسماعیل بلوچ ویلفیئر سوسائٹی سینٹر ءَ سر کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءِ دعوت ءِ سرا سرکاری تر ءُ تاب ءَ فرانس ءَ شتگ۔ مزن وزیر شہباز شریف فرانس ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گلوبل فنانسنگ پیکٹ ءِ سروکی ءِ دیوان ءَ بہر زوریت۔ مزن وزیر ماڑی ءِ ربالکار ءِ ردا گلوبل فنانسنگ پیکٹ ءِ دیوان پائیدار دیمروئی، توانائی ءُ ماحولیاتی فورم ءَ ثابت بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوں پاکستان ءِ امریکی سفیر ڈونلڈ بلوم ءَ گوں گند ءُ نند کتگ۔ اسحاق ڈار ءُ امریکی سفیر ءِ نیام ءَ وت مہ وتی دلچسپی ءُ دگہ کارانی سرا گپ ءُ تران بوتگ۔ اسحاق ڈار ءَ امریکی سفیر I am F ءِ وامانی پروگرام ءِ بابت ءَ سہی ءُ سرپدی کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءِ تھانہ ترڈول ءَ درج بوتگیں مقدمہ ضمانت دزگیری ءَ پیسر ضمانت ءِ واستہ اسلام آباد ہائی کورٹ ءَ گوں رجوع کتگ۔ درخواست موقف اختیار کنگ بوتگ کہ شاہ محمود قریشی ءَ گوں بدنیتی ءَ اے مقدمہ نام گپتگ کنگ بوتگ، آئی ءَ ہچ وڑیں جرم نہ کتگ۔ یونان بوجیگ ءِ ویل ءِ کیس ءَ ایف آئی اے ءَ 126 بیگواہیں مردمانی کہول ءِ ڈی این اے نمونہ دست گپتگ انت۔ ایف آئی اے گجرات سرکلر ءَ 52 اثرمندیں کہولاں وتی ڈی این اے سیمپل جم داتگ انت۔ ایف آئی اے گجرانوالہ سرکلر ءَ 46 اثرمندیں کہولانی ڈی این اے سیمپلز داتگ انت۔ ایف آئی اے ءَ گجرانوالہ سرکلر ءَ بوجیگ ءِ چپی بوہگ ءِ ویل ءَ ہواریں دو انسانی اسمگلرز دزگیر کنگ بوتگ انت۔ ایف آئی اے ءِ ربالکار ءَ گوشتگ کہ ملزماں بوجیگ ءِ چپی بوہگ ءِ ویل ءَ بیران بوتگیں مردماں یورپ ءَ دیم دئیگ ءِ واستہ 25 لکھ کلدار زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ایس I F C ءَ در ملکی سرمایہ کاری ءَ 5 ارب ڈالر ءِ گیشی کنگی ایں، خصوصی سرمایہ کاری سہولت کونسل جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کونسل معاشی بحالی ءِ واستہ پالیسی ءِ پیش گیشی ءُ موثر ءِ نافذ کنگ ءَ یقینی جوڑ کنت۔ پاکستان ءِ اولی زالبولیں مزن وزیر بے نظیر بھٹو ءِ مروچی 70می ودی بوہگ ءِ روچ دارگ بوہگ ءَ۔ بے نظیر بھٹو 21 جون 1953 ءَ کراچی ءَ ودی بوتگ۔ بے نظیر بھٹو سیاست ءِ پڑ ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ 1977 ءَ ذوالفقار علی بھٹو ءِ دزگیری ءَ پد سیاست ءَ گامے کتگ۔ پنجاب ءِ پیسریگیں سروزیر چوہدری پرویز الہی ءِ رہا بوہگ ءَ پد دوبر دزگیر کنگ بوتگ۔ ایف آئی اے ءَ پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءَ جوڈیشل مجسٹریٹ ءِ آمید گس ءَ پیش کتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ءِ سرا فوجی آمید گس ءَ مقدمہ ءِ فیصلہ قانون ءِ درچ ءَ کنگ بیت۔ جے I T شاہدین یکجاہ کنت، پدا ایشی ءِ سفارش ءِ سرا عمل درآمد کنگ بیت۔ الیکشن مہم ءَ نواز شریف لیڈ کنت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوں نون لیگ ءِ سروک نواز شریف ءَ لندن ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں سروکانی نیام ءَ ملک ءِ سیاسی ءُ جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ پد شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ اے سال ءَ اکتوبر یا نومبر ءَ گچین کاری بوہگ قانون ءِ درچ ءَ المی انت۔ وزیر مملکت برائے پیٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ چیئرمین سینیٹ ءِ مراعات ءِ بل اگاں اسمبلی ءَ کئیت گڑا رد کنگ بیت۔ ما نگیگیں جاور ءَ گوزگ ءَ ایں، امیت کنیں کہ ملک چرے جنجالاں چہ در کئیت۔